السلام علیکم گلیں راج، ہر کجا ئے وش و سلامت باتے، وشیانی منگیراں باتے، ہچ گم مگنداتے۔ اش انت بالاچ۔ بالاچ نظر آباد ءِ یک نوجوانے کہ آئی ءَ شاعری ءِ باز شوق است اور باز ماشاءاللہ وشیں شاعری کنت و منا ہم سک باز وش بیت۔ مرچی بالاچ مئے واسطہ یکے ندر بکن۔ انشاءاللہ۔ منتوار۔ غزلے۔ شپ گوں سیاہی ءَ ابدمان نہ ایں۔ شپ گوں سیاہی ءَ ابدمان نہ ایں، مان چراگاں ساہگ ءِ جان نہ ایں۔ شپ گوں سیاہی ءَ ابدمان نہ ایں، مان چراگاں ساہگ ءِ جان نہ ایں۔ وشی گلباگ ءَ ندیست ما آدم ءَ۔ واہ۔ وشی گلباگ ءَ ندیست ما آدم ءَ، ہچ پرشتہ کہ پریشان نہ ایں۔ شپ گوں سیاہی ءَ ابدمان نہ ایں۔ ڈیوہانی وتارا آپ ءَ جتے۔ واہ۔ ڈیوہانی وتارا آپ ءَ جتے، آس پہ کس ءَ مہروان نہ ایں۔ باز وش۔ مان چراگاں ساہگ ءِ جان نہ ایں۔ راستی ءِ دست دیدگاں بستاں۔ واقعی۔ راستی ءِ دست دیدگاں بستاں، دروگ ندارا بلے گشان نہ ایں۔ مان چراگاں ساہگ ءِ جان نہ ایں۔ شپ گوں سیاہی ءَ ابدمان نہ ایں۔ گوں وتی زور ءَ بالو زرتے شت۔ گوں وتی زور ءَ بالو زرتے شت، گوات تاکی ءِ دل ءَ گران نہ ایں۔ شپ گوں سیاہی ءَ ابدمان نہ ایں۔ ملا، اے شعر جند مکمل غلط ءَ، اے نعت نہ انت، نہ انت گوشان ما آخر ءَ گندگ ءَ نعت۔ اے کٹ نہ بی۔ ایشی ءَ مدے۔ ملا، ایشی ءَ مدے۔ اے گروپ ءَ دیے دے۔ ایشی ءَ مدے۔ شپ گوں سیاہی ءَ ابدمان نہ ات، مان چراگاں ساہگ ءِ جان نہ ات۔